ما ڈاک ڈاک کے گرین نہیں۔ ہاں۔ دلوشی کا ممت۔ جانتے کجا رو؟ جانتے ہیں۔ جناب بیٹی تو واجہ انکار کو تو انکار مکن۔ تئی رسم ہے۔ ہاں۔ وتی رسم ءَ گار مکن۔ نہ، جرا راہ کار تو کوارو۔ آ کٹکی نے۔ ہاں، کے؟ آ کٹکی آئیے۔ بجلی اسی سرسرا بند کتا، شو بل نہ دیے۔ پدا، پدا، پدا کے میں جائے۔ ہاں۔ تو تی نماز پڑھ تو رات گوشے۔ آ جگہ استا وہ بلدیہ گا، میں یہ سیر چیزی بند کتا۔ ستم والو بند کتا۔ بلانی مسئلہ نہیں، دیر نہ دیا۔ کافری مردمانی سوال بکن گڑا۔ ہمیں سوال ہم دوشی۔ ہاں، میں پیش شما کافر تک کہ، آؤ۔ جس کا بغیر تک کہ داخل ما واجہ کافری کا سوال بکن مارا۔ نہیں، پورے پیدر بند نہیں۔ کافر باز کنگا مارا۔ ما ڈنی ملک کافرانی کو مت۔ آؤ، جس کا بغیر تک کلات کو دیو۔ کافی نہیں۔ آؤ۔ ایشاں جنگو۔ آؤ۔ چہ جنگو۔ چہ جنگو۔ بندہ برو یا زہیرو کا برو، تو تو یکی برو۔ زہیرو تو گڑا گپت کنے۔ ہمیں ہو گئے نکی بلے شاہ، یعنی سازندانی کستے۔ اولی ساز شیروندے کہ زہیرو نہیں، ماتر وتے ہوتی ما نشتگ مرچی گوش دار۔ ما چاریں بگو برش مر۔ شیروندانی کستے اولی پیشہ کشندانی۔ ہاں۔ زہیرو بوتا، شیروند بوتا۔ ہاں۔ مننے نانی پدا میں چولو چولو ہے۔ چولو چولو آ کستے مردم۔ نماز نماز گرگائیں۔ آئے۔ ریال۔ ریال؟ تیز کن شرا۔ یہ تیز کنوکے۔ ہاں۔ یہ بلائیں ریال یا جوڑا یار، چارشنبے کپ برتا میں تو شوقی کت۔ کون چارشنبے؟ چارشنبے من ہستیں دشت نہ پرمت، ہمائی پرمت سروزا۔ آو، آو۔ ہاں؟ چارشنبے ہیں، دشت کون جاگہ ہیں؟ چارشنبے ادا۔ ڈمبو ممبو نے۔ اے ڈمبا چو ہے نا، پیریں لمبے چیرا، سرے ہمیں بازار کوہ شما۔ پیریں لمب ما شتگ ہوں۔ چارشنبے تو نہ گتا؟ پیر چارشنبے ما شتگ ہوں، من تاج محمد ہے کیا؟ ہاں۔ ما ہمیشہ را جست پرس کو، بلے ما تو نہ دان کہ چارشنبے پیر بشکی ہمانی سینہ تو بگر واشاں۔ گڑا تو منا گوشت شما دگی جی ہو۔ ہاں؟ شما دگی جی۔ عبدالمجید گون بوتے شما وقت۔ شما۔ شما دگی جی۔ مجید تو زانے شما؟ جی، جی، شما۔ ہاں نا۔ ہچ اودا آرام نہ باں۔ سنگ لیٹ داتے۔ سنگ برز ہو گئی۔ واجہ رمضان بلے مارا راہ۔ چے؟ قادر۔ ادا لیباں گڑا جاگہ شر کنگا ہوتی ہے۔ ہاں۔